فلما جاءها نودي أن بورك من في النار ومن حولها وسبحان الله رب العالمين۔ نی وہدے کہ اتک و سر بیت موسی علیہ السلام ہما آس ءِ نزیکا، توارے پر دیگ بیت کہ بابرکت کنگ بتگ ہما چیز کہ ماں آس ءِ تہا انت و چیزے کہ آئی ءِ کر و گورا ہست و پاک انت اللہ چہ ہر عیبا کہ رودینوک انت دراہیں جہان ءِ۔ حقیقت ءَ اے آسے نہ ءَ، بلے اللہ ءِ نور ءِ تجلی و رژن ات کہ موسی علیہ السلام ءَ چو آسا مارت، محسوس کت۔ چہ عبداللہ ابن عباس و سعید ابن جبیر و عکرمہ و ایدگہ لہتیناں ہمے روایتیں کہ چہ بورک من فی النار مراد اللہ ءِ رژن انت و چہ ومن حولها ہما ملائکہ ات مراداں و چہ ومن حولها ہما ملائکہ ات مراد انت کہ ہما درچک ءِ کر و گورا نندوک اتنت کہ اے رژن چہ ہمودا پدر بیت، ظاہر بیت۔ یا و مراد موسی علیہ السلام ءِ جند انت یا و ہما درچک ءِ کر و گورانی زمین مراداں، بزاں اے دراہ بابرکت اتاں۔